Votre salade est prête, de lentilles, donc je l'ai disposée comme ça. Euh, Vous pouvez les mettre dans des petites coupelles, c'est comme vous voulez, mais c'est vraiment très très bon. بالنسبة للأخوات فهنا عندي لا سالاد ديالي وجدات وزوقتها وحتى حتى يمكن لكم تعملوها في زويفات بالصحة والراحة. Bonjour, aujourd'hui on va préparer un plat de lentilles ou une salade de lentilles. Donc هاد النهار غادي نحاولوا نصوبوا واحد الطبق ديال العدس او شلاضه ديال العدس. Donc ici on a deux types de lentilles, les lentilles du berry vertes et les autres lentilles. Moi j'ai une préférence pour les lentilles vertes, mais vous pouvez utiliser les deux hein. Donc vous prenez votre donc بالنسبه للاخوات فهنا عندي جوج الانواع من العدس. عندي العدس الاخضر اللي كنفضلو وعندي العدس الاخر اللي عادي. فبالنسبه للعدس كناخذوه وكنفزقوه في شويه الماء في واحد ساعه حتى لساعتين المكانه وكنغسلوه. دونك ومن بعد كنحتاجو لواحد البصيله صغيره مقطعه مشلضه وواحد جوج مطيشات صغار. وبالنسبه للعطريه فانا خلطتها كلها هنايا. درت شويه الفلفله حمراء وشويه الزعفران شعره وشويه ديال الخرقوم وشويه ديال السكينجبير هي شويه والابزار والملحه ما عملتهاش لان الملحه كتعطل الطياب ديال هاد لي ليغومينوز. دونك ودرت شويه الزيت وواحد جوج ضريسات ديال الثوم اللي طحنتهم والمعدنوس والقزبر هي شويه ما تنديرش بزاف لان باش ما يمشيليش المذاق ديال العدس. Alors ici, donc pour ce que nous allons en avoir besoin, bien sûr des lentilles trempées pendant 1 à 2 heures, un petit oignon émincé, deux petites tomates coupées en petits morceaux. Et pour les épices, je vais avoir besoin de piment rouge, de curcuma, un tout petit peu de curcuma, un tout petit peu de piment doux, c'est-à-dire la moitié d'une cuillère à café hein. Et bien sûr la même chose pour le poivre et une pincée de gingembre moulu, 2 gousses d'ail écrasées et du persil et coriandre. Et j'ai mis ici en plus une cuillère à soupe de concentré de tomate. Donc بالنسبة للأخوات هنايا عملت الفلفل الأحمر والابزار والملحة. ما درتش الملحة، درت غير الفلفل الأحمر والابزار والخرقوم وشوية الزعفران وجوج ضريسات ثومة مطحونين والقزبر والمعدنوس وبيان سور الزيت ومعلقة ديال مطيشة الحك، معلقة صغيرة ديال مطيشة الحك لأنها كتعطي واحد المذاق غزال. Donc ici j'ai toute ma sauce. Au début je vais mettre mon oignon et ma tomate dans une casserole ou un faitout. Et après je vais rajouter toute la charmoula et je vais les faire revenir un peu sur du feu très vif. دونك بالنسبه للاخوات فهنا العطريه كلها انا مخلطه مع شويه الزيت غادي ومع معلقه ديال مطيشه الحك. غادي نعمل البصله ومطيشه في الكاسرونه ومن بعد غادي نزيد عليهم هاد العطريه وغادي نخليهم يتقلاو شي شويه وعاد من بعد غادي نزيد العدس. Comme vous voyez, je laisse encore un petit peu mijoter et je vais rajouter de l'eau chaude. Cette salade, elle peut être servie soit chaude, soit tiède, soit froide. عندي طريقة أخرى. Il y a une autre façon de manger les lentilles en salade. La prochaine fois, je vous le fais. C'est magnifique, mais elle se mange froide, obligatoirement. Bon, ici c'est bon. Je vais rajouter donc de l'eau chaude. بالنسبه للاخوات فهنا كيف شفتوا معايا درت داك المعدنوس، درت داك العدس مع داك البصله ومطيشه اللي تحمرت شي شويه
وخليتهم واحد شويه، ودابا غادي نزيد عليهم الماء سخون وغادي نخليه يطيب. قلت بان كاين واحد طريقه اخرى لاكل العدس في لاصالاد، وهي طريقه جد جيده، تتكل فيها داك لاصالاد بارده. فانا غادي نرويها لكم نهار اخر، ندير لكم التقديم ديال داك لاصالاد مره اخرى. Donc ici je vais rajouter l'eau chaude, vous voyez, je vais rajouter ce qu'il faut pour ne plus rajouter de l'eau une fois pour toutes. Voilà. بالنسبه للاخوات فانا هنا زدت الماء سخون بالقياس اللي خاصني باش ما نبقاش نرجع ونزيد الماء. ملي غادي نحس بها طابت عاد غادي نعمل الملحه، لان الملحه كتعطل لي الطياب ديال هاد العدس وجميع القطنيات. Alors ici comme vous voyez j'ai mis assez d'eau pour que mes lentilles cuisent correctement. Je ne vais plus rajouter d'eau, donc je mets de l'eau au départ et basta. Donc et après 5 minutes avant de servir, je vais rajouter un piment rouge ou un piment vert sans le couper ni rien, c'est juste pour décorer et ça donne un petit goût aussi à notre salade, mais c'est facultatif bien sûr. بالنسبه للاخوات فهنا غادي نتسنى على العدس ديالي حتى طيب واحد جوج دقائق حتى 3 دقائق قبل ما نحيدها. غادي نلوح فيها واحد الفليفله صغيره خضراء ولا حمراء، بالحق ما غاديش نقطعها غير حيت باش تعطينا واحد النسمه، ولكن هذا اختياري بيان سور، اللي ما عجبوش ما يديروش. دونك انا غنخلي هاد الشليضه ديالي او هاد البلا ديالي يطيب ونتلاقاو من بعد. Alors, comme vous voyez ici, ma salade de lentilles est prête. Il y a 2 ou 3 minutes, j'ai mis un petit piment vert, mais sans le toucher, sans le couper ni rien, ça donne juste un petit goût. Et بالنسبة للأخوات فهنا العدس ديالي طابت وشربت، مبقاش فيها داك الماء، ودرت هذه واحد 2 دقائق عملت فيها هاد الفليفله حاره، الحق ما قصتهاش غير باش تعطي واحد النسمه ولا كولور. هنايا notre salade est prête et donc je l'ai dressée comme ça sent tellement bon, je vous conseille de le faire. بالنسبه للاخوات فهنا القطع ديالي العدس طاب وعملته على هذا الشكل، فهو جد واحد المذاق رائع جيد جدا جدا.